അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. പ്രിയമുള്ള തോന്നികളെ, അള്ളാഹുവിൻ്റെ അനുഗ്രഹം നാം എല്ലാവർക്കും സദാ വർഷിക്കുമാറാകട്ടെ. നാളെ ഇസ്രായേൽ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ മഹാന്മാരോടുകൂടെ അള്ളാഹു തിരുപ്പതിപ്പെട്ട മഹതിമാരോടുകൂടെ നമ്മുടെ ഉമ്മാവന്മാർക്കും നമുക്കെല്ലാവർക്കും ചേരാൻ അള്ളാഹു തൗഫീഖ് ചെയ്യുമാറാകട്ടെ. അതിനുവേണ്ടി ഇന്ന് ഫാത്തിഹ വിളിക്കുന്നത് റാബിയത്തുൽ അദവിയ മഹദി അവരുടെ പേരിലാണ്. എല്ലാവരും കൂടെ ചേരുക. ഇലാ ഹദറത്തെ റാബിയത്തുൽ അദവിയ റളിയല്ലാഹു അൻഹ അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. ربنا ഞങ്ങൾ ചെറിയ പറയാൻ പാരായണം നശീകരിക്കണമല്ല. അതിൻ്റെ മിത്ര സ്വഭാവ് റാബിയത്തുൽ അദവിയ മഹദികളുടെ അതിറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവരൊക്കെ തെറിച്ചുള്ള പ്രവർത്തനങ്ങൾ അവരോട് കൂടെ ഞങ്ങളുടെ ഉമ്മഭമന്മാരെ എല്ലാവരെയും ചേർത്ത് സ്വർഗീയാനാമങ്ങളിൽ ചേർത്ത് റഹ്മാനെ ഞങ്ങളെ കബൂൽ ചെയ്യണേ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت